ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ۋەزىيىتىمىز توغرىسىدا سۆزلەيمىز. لېكسىيە دەرسىدە غاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 7-ئاينىڭ 7-كۈنى، ۋەتەنداش. بۈگۈن ۋەزىيەت دېسەك، ھازىر تۈركىيەنىڭ پايتەختى ئەنقەرەدە ناتونىڭ يىغىنى ئېچىلىۋاتىدۇ، ۋەتەنداش. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ۋەزىيەت، ئاندىن جۇڭگوغا مۇناسىۋەتلىك ۋەزىيەت، مەسىلەن، جۇڭگو ھازىر ئۈچ پاي راكېتا قويۇپ بەردى. بۇنىڭ بىرىنى دېدى تەيۋەن تەرەپكە، ياكى تىنچ ئوكيان تەرەپكە، يەنە بىرى دېدى ياپونىيە تەرەپكە، يەنە بىرسى قەيە؟ ھەتتا تىنچ ئوكيان تەرەپكە، ياپونىيە تەرەپكە، تەيۋەن تەرەپكە، ئۈچ تەرەپكە. بىرسى بۇنى ھازىر تور بەتتە بۇنىڭ ئىسىم قويۇپ، مۇھەببەت راكېتاسى دەپتۇ، ۋەتەنداش. نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، لېكىن بۇنىڭغا قارىتا ئامېرىكا قوشما شتاتلىرى، ياۋروپا ئىتتىپاقى قاتتىق ئىنكاس قايتۇرغاندەك تۇرىدۇ گەپتە. ھازىر بىز ئۆزىمىزنىڭ ۋەزىيىتىگە كېلەيلى. ۋەزىيەت ناتو، تۈركىيە، ئەنقەرە، مۇنداق تۆت مەسىلىگە دىققەت قىلىڭ. تۈركىيە تېلېۋىزىيەسى 2026-يىل ناتو يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئىنتايىن مۇھىم يىغىن دەيدۇ. ئىنتايىن مۇھىم يىغىن دەيدۇ. ناتونىڭ كاتىپى مارك تورت ئەپەندى جۇڭگونىڭ ھەرىكەتلىرىگە ھەرگىز بالىلارچە قارىماسلىقىمىز لازىم دەيدۇ. ئامېرىكا فاكس خەۋەرلىرى تېلېۋىزىيەسى مۇنداق دەيدۇ: پىرېزىدېنت دونالد ترامپ تۈركىيەگە F-35 كۈرەشچى ئايروپىلاننى سېتىپ بېرىشكە قوشۇلدى دەيدۇ. بۇ پىرېزىدېنت ئەردوغاننىڭ ئەڭ ئالىي مەقسىتى ئىدى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن بۇ خەۋەرنى NBC تېلېۋىزىيەسىمۇ شۇنداق ئاڭلاتتى. ئامېرىكا فاكس خەۋەرلىرى، NBC. پىرېزىدېنت دونالد ترامپ تۈركىيەگە F-35 كۈرەشچى ئايروپىلاننى سېتىپ بېرىشكە قوشۇلدى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ۋەزىيەت، پىرېزىدېنت دونالد ترامپ ئولتۇرغان ئايروپىلان ئەنقەرەگە يېتىپ كەلگەندە، تۈركىيە جۇمھۇرىيىتى پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان ئۆزى ئايروپىلان شوتىسىنىڭ ئالدىغا كېلىپ، ئۆزى پىرېزىدېنت دونالد ترامپنى قارشى ئالدى. يەنى بۇ ۋەزىيەت، ۋەتەنداش. مانا بۇ ۋەزىيەت. ئاندىن بەزىلەر شۇ جۇڭگو قويۇپ بەرگەن راكېتانى ناتونىڭ يىغىنى ئېچىلىۋاتىدۇ. شۇ يىغىن ئېچىلىش ھارپىسىدا شۇ ناتوغا قارىتىپ ياكى ناتوغا دارىتمىلاپ قويۇپ بەرگەن راكېتا دەيدۇ. نېمە بولدى جۇڭگو كومپارتىيەسىگە؟ ھازىر تەيۋەن تەرەپتىن بىر ئىش چىقىرامدۇ؟ تۈنۈگۈنلەردە سىلەرگە ھەربىي ئىشلارنى سۆزلەپ ئۆتتۇققۇ. تەيۋەن تەرەپتىن ئىش چىقىرامدۇ؟ ياپونىيە تەرەپتىنمۇ؟ ھازىر ياپونىيە سېنكاكۇ تاقىم ئاراللىرى ئەتراپىدا ئىككىنچى قېتىم جۇڭگو ياپونىيە توقۇنۇشى پەيدا قىلدى جۇڭگو دېگەن خەۋەر بىلەن ھازىر بىز سىلەرگە شۇنى مەزمۇن قىلىپ يەتكۈزدۇق، ۋەتەنداش. ئەمدى قالغانلىرىنى ئاۋۋال سىلەر قىسقا خەۋەرلەر شەكلىدە ۋەزىيەتتىن خەۋەردار بولۇڭلار، ۋەتەنداش. بۈگۈن قىسقا خەۋەر، مەسىلەن، تۈنۈگۈن سۆزلىگەنمىدۇق؟ قىسقا خەۋەر، جۇڭگو ياپونىيەنىڭ 70 مىليارد دوللارلىق مالىيە يولىنى ئۈزۈپ تاشلىدى. ياپونىيە ۋەزىرى سانى تاكەيچى رەسمىيەتنى بۇزۇپ، ئۆچ ئېلىشقا ئۆتتى. باۋجى، قىسقا خەۋەرلەر تور بېتى. 7-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، جۇڭگو يادرو سۇ ئاستى پاراخوتى تىنچ ئوكيانغا قارىتىپ راكېتا ئاتتى. جۇڭگو روسىيە ھەربىي پاراخوتلىرى چىڭداۋغا توپلاندى. ياپونىيەگە يېقىن ئاخبارات يەشمىسى، 7-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. ھەر قانداق بەدەل تۆلەشكە قارىماي تەيۋەننى ئېلىش. تەيۋەن خەلقى جۇڭگوغا زەربە بېرىش ئۈچۈن تېخى تەييارلىق قىلمىغان ئىدى. شېتونىڭ كۈندىلىك خاتىرىسى، تور بېتى، 7-ئاينىڭ 6-كۈنى يېتىپ. يەنە بىر خەۋەر، ۋلادىمىر پۇتىن ئەقلى ھوشىنى يوقاتتى. سابىق سوۋېتلارنىڭ كونا كاتاڭىدا ماڭىدۇ. رۇسىيە يەنە پارچىلىنىدۇ. ئۇكرائىنا بېلارۇسىيەگە ئاگاھلاندۇرۇش بەردى. لۇكاشېنكو ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشۈپ، ئاندىن بېيجىڭغا بېرىپ، شى جىنپىڭ بىلەن كۆرۈشتى. جىددىي ۋەزىيەت، 7-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. جۇڭگو قانۇن تۈزۈپ، تەيۋەننى بىرلىشىشكە قىستاپ كەلدى. ھېلىقى ئىتتىپاقلىق قانۇنى، مىللەتلەر ئىتتىپاقلىقى قانۇنى. تەيۋەن جىددىيلەشتى. بېيجىڭدىن يېتىپ كەلگەن ئەڭ ئاخىرقى ئاگاھلاندۇرۇش. تەيۋەننىڭ يەنە چېكىنىدىغان يولى بارمۇ؟ چۈيى، تور بېتى، 7-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. ساقلاپ تۇرمايدۇ. يەنە بىر خەۋەر. بېيجىڭ تەيۋەننى ئەدەپلەيدىغان سىياسەتنىڭ ئاخىرقى رامكىسى ئاشكارىلاندى. ئەڭ ئاخىرقى رامكىسى ئاشكارىلاندى. مىڭجۈجۈڭ، 7-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. تىنچلىق سۆھبىتىمۇ. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭغا قارشى كۈچلەر ئاگاھلاندۇرۇش بەردى. جۇڭنەنخەينىڭ ھاۋا مۇداپىئەسى كارغا يارىمىدى. بۇنىڭ كەينىدە جىم بار. ئازادلىق ئارمىيە يىراقنى كونترول بىلەن باشقۇرۇپ، ئايروپىلان جۇڭشىن بىناسىغا ئۇرۇلۇپ، ئېغىر تۇۋاقلاندى. يەنى دېمەك، بۇ قېتىم، نېمە، جۇڭشىن بىناسىغا ئۇرۇلغان بېيجىڭدىكى ئايروپىلاننى ئۆتكەندە دېدۇق، بىر ئايال كىشى دېدۇق، كېيىن دېدۇق، بۇ ئادەمسىز ئايروپىلان دېدۇق، ئەمدى دېدۇق، بۇنىڭدا ئويۇن بار دەيدۇ. شۇڭا ھازىر ئايروپىلاننى ھەيدىگەن كىشى يا ئەر ياكى ئايال ئەمەس، ئۇنىڭ ئاغزىنى تۇۋاقلاش ئۈچۈن بېيجىڭگە، نېمە، بېيجىڭ تەرەپكە ئۇچۇپ، بېيجىڭ باشقا تەرەپكە ئۇچۇپ، جۇڭشىن بىناسىغا كەلگەندە ئايروپىلان ئۇرۇلدى، ئۇنىڭ ئېغىزى تۇۋاقلاندى دەيدۇ. ھەل قىلغۇچ پەيتلەر. بۇنى خەۋەر قىلغان تەيۋەننىڭ تور بېتى، ھەل قىلغۇچ پەيتلەر، 7-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، جۇڭگونىڭ يېڭى قانۇنى تەيۋەننى زىلزىلىگە سالدى. چۆچۈش، ئەنسىرەش، راستمۇ يالغانمۇ دېيىش، ئويلىنىش ھازىر تەيۋەن جەمئىيىتىدە. مىللەتلەر ئىتتىپاقلىقى قانۇنى ئېلان قىلىنغاندىن كېيىن تەيۋەن زىلزىلىگە كەلدى. بۇنىڭدىن كېيىن نېمە ئىش يۈز بېرىدۇ؟ چۈيى تور بېتى، 7-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. ئامېرىكىدا مۇستەقىللىق كۈنىدە كىشىلەر ساليۇت تاماشا قىلدى. رۇسىيەدە كىشىلەر پارتلىغان راكېتانىڭ ئىز-تۈتەكلىرى ئىچىدە قالدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن رۇسىيەنىڭ سابىق سوۋېتلار دەۋرىدىكىدەك يەنە پارچىلىنىپ كېتىشىدىن ئەنسىرەشكە باشلىدى. ئاندىن پىرېزىدېنت دونالد ترامپقا يالۋۇرۇشقا باشلىدى. ھالقىلىق پەيتلەر، 7-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. مانا ماۋۇ خەۋەرنىڭ نوچىسى ئىكەن، كۆردىڭىزمۇ؟ دېمەك، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مۇشۇ پەيتتە ئۇكرائىنا، رۇسىيە ئۇرۇشى پەيتىدە پىرېزىدېنت دونالد ترامپقا يالۋۇرۇشقا باشلىدى. يالۋۇرۇشقا باشلىدى دەيدۇ ھالقىلىق پەيتلەر، 7-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. ئېكران، يەنە بىر خەۋەر. گوۋۇيۈەن ئالدامچىلىقى ئاخىرلاشتىمۇ؟ پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ ئۇنى جۇڭگوغا ئۆتكۈزۈپ بېرىش مۇمكىنلىكى. گوۋۇيۈەن يۇقىرى سوتقا ئەرز قىلسا غەلىبە قىلىش مۇمكىنلىكى قانچىلىك؟ جۇڭگو ئۆتكۈزۈپ بەرسە بىخەتەرلىكى قانداق بولىدۇ؟ پىرېزىدېنت دونالد ترامپ ئالاھىدە كەچۈرۈم قىلىش مۇمكىنمۇ؟ ئەينەك تېلېۋىزىيەسى، 7-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. باشقا بىر خەۋەردە يېتىپ كەلگەن خەۋەر، ۋەتەنداش بۈگۈنى 30 يىل كېسىۋېتىپتۇ دەپ مۇنداق خەۋەر قىپتۇق بىز ھېسابتا. ھازىر بۈگۈنى 60 يىل كېسىۋەتسىمۇ بولىدىغان گۇيكەن جۇمۇ. ئاشۇنى چەكلەڭلاپ قويۇڭ. يەنى خەۋەر قىلىپ ئېكرانغا ئېلىپ چىقىشقا بولمايدۇ، ساقلاپ قويدۇم. 60 يىل كېسىۋەتسىمۇ بولىدىغان گەپكەن. ئۇكرائىنا رۇسىيەنىڭ يەنە بىر زور دائىرىلىك نېفىت ئايرىش زاۋۇتىغا ھۇجۇم قىلدى. ئۇكرائىنا ئارمىيىسى رۇسىيە تېررىتورىيەسىنىڭ ئىچكى قىسمىغا 2700 كىلومېتىرغا ئىچكىرىلەپ كىردى. مانا شەھىرىڭ دەپ مانا دەيمىز. ئۇكرائىنا ئارمىيەسى رۇسىيەنىڭ ئىچكى قىسمى تېررىتورىيەسىگە 2700 كىلومېتىر ئىچكىرىلەپ كىردى. ئالا شەھىرىڭ. ئاندىن بىر خەۋەر ئۆتۈپ كېتىپ قالدى. ھازىر كرېمل سارىيىغا ھۇجۇم قىلىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ ئۇكرائىنا دېگەن گەپمۇ كەلدى ۋەتەندە. ھالقىلىق پەيتلەر. شۇنداقمۇ يا؟ يا، ياق، ھالقىلىق پەيتلەر ئەمەسكەن، جۇمۇ. 7-ئاينىڭ 6، ئاخبارات، بىرىنچى سەپ. 7-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. 1 سائەت ئىلگىرى. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن قېچىپ كېتەمدۇ؟ ئۇكرائىنا ئارمىيەسى رۇسىيەنىڭ مالىيە كىرىم يولىغا ھۇجۇم قىلدى. يەنى مالىيە، رۇسىيەگە مالىيەگە كىرىدىغان پۇل يېتىپ كېلىدىغان يولغا ھۇجۇم قىلدى دەيدۇ. ۋلادىمىر پۇتىننىڭ تەختتىن چۈشىدىغان ۋاقتى يېقىنلاشتى. خەۋەرلەرگە قارىغاندا، ئۇ دۆلەتتىن قېچىپ چىقىپ كېتىدۇ. سەللى مالىيە خەۋەرلىرى تور بېتى، 7-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. ئېكراندا بېيجىڭ تۇيۇقسىز يادرو بومبا سوقۇۋېتىپ بەردى. يادرو بومبىسى ئەمەسكەن بۇ. يادرو سۇ ئاستى پاراخوتىدىن قويۇپ بېرىلگەن راكېتا. كۆپ دۆلەت چېكىت-چېكىت خەۋەرنى شۇنداقمۇ؟ خەنزۇلارمۇ، ئانىۋا، خەنزۇ دېگەن خىتاي ئوبزورچىلار شۇ ئاشۇرۇۋېتىدۇ بەزى خەۋەرلەرنى ۋەتەنداش. شى بەنمىڭفو تەيۋەن ھۇجۇمغا ئۇچرىدى، دېدى. ناتونىڭ يىغىنىدىن بۇرۇن پىرېزىدېنت دونالد ترامپ ئىلگىرىلەپ، ئىككى سەپ بويىچە ئورۇنلاشتۇردى. ئۈمىد ساداسى، 7-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. بۇنىڭدا شى بەنمىڭفو. بۇ ئەسلى ياپونىيەلىك ئادەم ئىكەن، گراژدان تەيۋەندە ياشايدىكەن، مۇخبىر. بۇرۇنقى سالاھىيىتى مۇخبىر، ھازىرقى سالاھىيىتى تور بەتچى، ئابونت ياكى تور بېتىدە لېكسىيە سۆزلەيدىغان ئادەم، كوللېكتىپ، بۇ ئادەملەر كوللېكتىپ. لېكىن يېقىندا تەيۋەندە ھازىر بۇنىڭغا بىر كىشى ھۇجۇم قىپتۇ. ھۇجۇم قىلغان كىشى شياڭگاڭلىق كىشى ئىكەن، خوڭكوڭلۇق. خوڭكوڭلۇق كىشى، بىراق ئۇنىڭ كەينى جۇڭگو كومپارتىيەسى دەپ ھازىر تەيۋەن ئۇ كىشىنى قولغا ئالدى، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، رۇسىيە ھاۋا ئارمىيەسى ئېغىر تالاپەتكە ئۇچرىدى. ئارتۇق ھەربىي بازا بىتچىت قىلىندى. 6%تىن ئارتۇق، ھە. 6%تىن ئارتۇق رۇسىيە ھەربىي بازىسى بىتچىت قىلىندى. قىرىمىيەدە رۇسىيە مەغلۇپ بولدى. ئاخبارات بىرىنچى سەپ تور بېتى، 7-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. قوشنا دۆلەتلەرنى غەزەپلەندۈردى. ھېلىلا بېيجىڭ چوڭ ۋەقە، بىر ۋەقە پەيدا قىلدى ماۋزۇلۇق خەۋەر، 7-ئاينىڭ 6-كۈنى نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ خىتاي تىل تور بېتىدە ئېلان قىلدى. خەۋەر مۇنداق باشلاندى: جۇڭگو تىنچ ئوكيانغا راكېتا ئېتىپ، قوشنا دۆلەتلەرنى غەزەپلەندۈردى. ھەپتىنىڭ بىرىنچى كۈنى جۇڭگو تىنچ ئوكيانغا ئوق بېشى ئېلىپ يۈرەلەيدىغان راكېتاغا تەھدىت قىلىنغان راكېتا ئاتتى. جۇڭگو ئالاقىدار تەرەپلەرنىڭ ئاگېنتلىقى شىنخۇاشى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: بۇ راكېتا جۇڭگونىڭ بىر دانە يادرو ئوتكۇچى سۇ ئاستى پاراخوتىدىن قويۇپ بېرىلدى. مانا ما چاتاق. راكېتانى باش نېمە دېدۇق؟ مۇھەببەت راكېتاسى دېدۇقما؟ ھە. خىتاي ئوبزورچىلار شۇنداق دېدى، مۇھەببەت راكېتاسى دەپ. ھازىر بۇ نەدىن قويۇپ بېرىلىپتۇ دېسىڭىز، سۇ ئاستى يادرو پاراخوتىدىن قويۇلۇپ. بۇنى دۇنيا قوبۇل قىلالمايدۇ، ۋەتەنداش. خەلقئارا جەمئىيەت قوبۇل قىلالمايدۇ. بۇ راكېتا، تەقلىد قىلىنغان راكېتا ئۇلۇغ ئوكيانغا قويۇپ بېرىلدى، تىنچ ئوكيانغا. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: راكېتا بەلگىلەنگەن رايونغا چۈشتى. شىنخۇاشى مۇنداق كۆرسەتتى: راكېتا بېيجىڭ ۋاقىت سائەت 12دىن 1 مىنۇت ئۆتكەندە قويۇپ بېرىلدى. ھەر قانداق بىر ئالاھىدە دۆلەتكە قارىتىلمىدى. بۇ ئالدامچىنىڭ گېپىغۇ، ھەر قانداق بىر دۆلەتكە قارىتىلمىدى. ھازىر پۈتۈن تىنچ ئوكيان، ئاسىيا تىنچ ئوكيان، ھىندى تىنچ ئوكيان رايونىغا قارىتىپ قىلىۋاتسا بۇ ئىشنى، ھېچقانداق بىر دۆلەتكە قارىتىلمىدى، دەيدۇ ئالدامچى خىتاي. مۇشۇ قېتىم راكېتا قويۇپ بېرىلگەندە ئاۋسترالىيە بىلەن فىجى دۆلىتى ئوتتۇرىسىدا ئۆزئارا مۇداپىئە شەرتنامىسى ئىمزالىنىپ، ئىمزاغا قول قويغان، بىخەتەرلىك شەرتنامىسىغا ئىمزا قويغان ۋاقىت ئىدى. يەنە بىر خەۋەر، رۇسىيە چېگراسىدا ئوت يالقۇنى. ئۇكرائىنا ئارمىيىسى تۇنجى قېتىم بۇ ھەرىكەتنى ياراتتى ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 6-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 7-ئاينىڭ 6-كۈنى ئۇكرائىنا ئارمىيىسى باش شتاب باشلىقى مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنا ئۇزۇن مۇساپىلىك ئادەمسىز ئايروپىلان بىلەن كېچىدە رۇسىيەنىڭ سىبىرىيە ئومسك رايونىدىكى نېفىت ئايرىش زاۋۇتىغا ئۈنۈملۈك ھۇجۇم قىلدى. بۇ ئەڭ ئاخىرقى زاۋۇت ئىكەن جۇمۇ ھېسابتا. ھازىر بۇ زاۋۇتقا مۇناسىۋەتلىك نېمە، نېفىت ئايرىش ئۈسكۈنىلەر، ماشىنىلار، ئۇ بۇ دېگەندەك، تېخنىكىلار بۇ دېگەندەك 700 مىليارد دوللار ئەتراپىدىكى مال بىساتقا ئىگە نېفىت ئايرىش زاۋۇتى ئىكەن، ۋەتەنداش. ئۇكرائىنا تۇنجى قېتىم ئۇزاق مۇساپىدىكى رۇسىيەنىڭ مۇھىم ئېنېرگىيە بازىسىغا ھۇجۇم قىلدى. ئۇكرائىنا ئارمىيىسى مۇنداق كۆرسەتتى: ئومسك نېفىت ئايرىش زاۋۇتى رۇسىيەنىڭ 11 يۈرۈشلۈك مۇھىم ئۈسكۈنىلەر ئورۇنلاشتۇرۇلغان زاۋۇتلىرىنىڭ ئىچىدە ئەڭ چوڭ ھېسابلىناتتى ھەم نۆۋەتتە ئۇكرائىنا ئارمىيىسى زەربە بەرگەن چوڭ تىپلىق نېفىت ئايرىش زاۋۇتىدۇر. بۇ زاۋۇت مانا قاراڭلار، ھەر يىلى 840 مىڭ توننا خام نېفىتنى بىر تەرەپ قىلىدۇ. ئارىلىقتا ئاشۇنداق نېفىت ئايرىش زاۋۇتلىرىدىن بىرنىمۇ، ئىككىنى، ھەتتا ئۈچتىغۇ دەيمەن، ئۇكرائىنا ئارمىيىسى بىت-چىت قىلدى. ما ئاخىرقى تۆتىنچىسى. ھازىر ئەمدى رۇسىيەدە نېفىت ئايرىش زاۋۇتى بارمۇ يوقمۇ؟ ئارىلىقتا بىز سىلەرگە دېدۇق، ۋەتەنداش، قازاقىستاندىن گاز، نېفىت، 95لىكمۇ، 93لۈك گاز، نېفىت تەلەپ قىلدى، ياردەم قىلدى دېدى ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنت دېگەنتۇق. ھازىر ئەمدى ماۋۇ سىبىرىيە رايونىدىكى ئومسك شەھىرىدە نېفىت ئايرىش زاۋۇتىنى بىت-چىت قىلدى دەيدۇ. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئۆز ئاغزى بىلەن شى جىنپىڭنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىش ۋاقتىنى ئېلان قىلدى. مانا دىققەت قىلىڭلار، ئەڭ سەزگۈر خەۋەر جۇمۇ بۇ. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 6-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 7-ئاينىڭ 6-كۈنى مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ دۆلەت رەئىسى شى جىنپىڭ 9-ئاينىڭ ئاخىرى ئاقساراينى زىيارەت قىلىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ 7-ئاينىڭ 6-كۈنى ئاقساراي گۈللۈك باغچىسىدا چۈشلۈك تاماقتا ئولتۇرغاندا مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ 9-ئاينىڭ ئاخىرىدا ئاقساراينى زىيارەت قىلىدۇ. بۇنىڭدىن بۇرۇن پىرېزىدېنت دونالد ترامپ 5-ئايدا بېيجىڭنى زىيارەت قىلغان مەزگىلدە، شى جىنپىڭ ئۆتكۈزۈپ بەرگەن زىياپەتكە قاتناشقاندا، پىرېزىدېنت دونالد ترامپ رەئىس شى جىنپىڭنى ۋە ئايالى فېڭ لىۋەننى 9-ئاينىڭ 24-كۈنى ئاقساراينى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى، دېگەنىدى. لېكىن جۇڭگو تەرەپ بۇ توغرىدا خەۋەر تارقاتمىدى. دېمەك، ھازىر پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بۇ خەۋىرى ياكى مۇشۇ پىرېزىدېنت، نېمە، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىدىغانلىقى، 5-ئايدا بېيجىڭنى زىيارەت قىلغاندا پىرېزىدېنت دونالد ترامپ شۇنداق تەكلىپ قىلغان. بۇنى ئەمدى مۇشۇ كۈنى، 7-ئاينىڭ 7-كۈنىدە قايتا تەكىتلىدى. دېمەك، بۇ ئەمەلگە ئاشىدىغان ئىش دېگەن گەپ، ۋەتەنداش. قايتا تەكىتلىدى، دېمەك، بۇ ئەمەلگە ئاشىدىغان ئىش دېگەن گەپ. ئەمدى يەنە بىر خەۋەر، ئاخىرقى خەۋەر دەيلى بۇنى. ئېكراندا تەيۋەن بوغۇزى جىددىيلەشتى. ئامېرىكىنىڭ تەيۋەن تۇرۇشلۇق ھەربىي قىسىملىرىغا يەنە بىر ھەسسە ئەسكىرىي قىسىم كېلىپ قوشۇلدى. ناتو جۇڭگو توغرىسىدا خام خىيالدا بولمايلى، دېدى. ئۈمىد ساداسى، 7-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇب. تەيۋەن، ياپونىيە دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش ۋاقتى يېتىپ كەلدى. ياپونىيە سىياسىي تەيۋەننى قوللىدى. پىرېزىدېنت دونالد ترامپ ئارقا-ئارقىدىن قوللىدى. ياپونىيەنىڭ تەيۋەننى قوللاش سىياسىتىدىن دۇنيا ھەيران قالدى. ياپونىيە ھۆكۈمىتى ۋە ياپونىيە سەرخىللىرى كوللېكتىپ ئويلىنىشقا باشلىدى. شاۋنو، تەيۋەن تور بېتى، 7-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇب. شىبەن مىڭفۇ ھۇجۇمغا ئۇچرىدى. جۇڭگو كومپارتىيەسى يادرو سۇ ئاستى پاراخوتى ياپونىيە دېڭىز تېررىتورىيەسىگە ئوق ئاتتى. شاۋلىن مالىيەسى، 7-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇب. بۇ يەردە شىبەن مىڭفۇ ھۇجۇمغا ئۇچرىدى دېگەن گەپ. ھېلىقى مۇخبىر، ياپونىيەلىك مۇخبىر تەيۋەندە ھۇجۇمغا ئۇچرىدى. بۇ توغرىدا تەيۋەننىڭ ئىنكاسى يەنە تور بەت داۋاملىق كېلىۋاتىدۇ. ئەمدى يەنە بىر خەۋەر، جىددىي خەۋەر. ئۇ جىددىيلەشتى. شى جىنپىڭ بۈگۈن خەلق گېزىتىدە باش تىتوندىن ماقالە يېزىپ، خۇ جىنتاۋدىن ئەپۇ سورىدى. لاۋرېنس، 3 سائەت ئىلگىرى تور بېتى، 7-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇب. رۇسىيە يادرو ئېلېكتر ئىستانسىسى پاچاقلاندى. ئېقىم مەسىلىلىرى تور بېتى، 7-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇب. جىددىي ئالاھىدە ئاڭلىتىش ھەقىقەتەن يېتىپ كەلدى. شى جىنپىڭ زەربىگە ئۇچرىدى. رۇڭ يەننىڭ دۇنياغا نەزەرى، 7-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇب. رۇسىيەدە گاز قەھەتچىلىكى. رۇسىيەدە گاز قەھەتچىلىكى. موسكۋا گاز كىرىزىسى ئىچىدە قالدى. ناتو يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئۇكرائىناغا ياردەم قىلدى. پىرېزىدېنت دونالد ترامپ پىرېزىدېنت زېلېنسكىي بىلەن كۆرۈشۈشتىن بۇرۇن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا تېلېفون بەردى. قىرىمىيەدە گاز يوق، ئېلېكتىرىك يوق، قاراڭغۇ ئارالغا ئايلاندى. يەر شارى ئاخبارات تورى، 7-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇب. رۇسىيە ئۇكرائىنا جىددىي ئۇرۇش دەۋرىگە كىرىپ كەلدى. جۇڭ تيەن تىۋى، 7-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇب. پىرېزىدېنت دونالد ترامپ جىددىي ئىپادە بىلدۈردى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى پات ئارىدا ئاخىرلىشىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 7-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 7-ئاينىڭ 6-كۈنى مۇنداق كۆرسەتتى. 7-ئاينىڭ 6-كۈنى مۇنداق كۆرسەتتى. ئۇرۇشنىڭ ئاخىرلىشىشى تەسەۋۋۇرىمىزدىكىدىنمۇ تېز بولىدۇ. ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشىنىڭ ئاخىرلىشىشى تەسەۋۋۇرىمىزدىكىدىنمۇ تېز بولىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ مۇشۇ ھەپتە ناتونىڭ يىغىنىدا پىرېزىدېنت زېلېنسكىي بىلەن كۆرۈشىدۇ. لېكىن پىرېزىدېنت دونالد ترامپ ئۇرۇشنىڭ ئاخىرلىشىش سەۋەبلىرى توغرىسىدا توختالمىدى. جۇڭگو خام نېفىت بىلەن تەمىنلىمەسلىك كىرىزىسىگە كىرىپ قالدى. ئالۇڭ تور بېتى، كەچۈرۈڭلار، ئالۇڭ تور بېتى، 7-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇب. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. تورمۇ، ئۇ تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. نەيدى؟ ھورمۇز بوغۇزىدا يەنە ئۇرۇش باشلاندى. پىرېزىدېنت دونالد ترامپ F-35 چەكلىمىسىنى ئېچىۋەتتى. دېمەك، F-35 ئايروپىلان چەكلىمىسى ئېچىۋەتتى. ياپونىيە، جۇڭگو ئوتتۇرىسىدا دېڭىزدا توقۇنۇش پەيدا بولدى. كومپارتىيە ئارمىيىسى ئاتقان راكېتا چاندۇرۇپ قويدى. ئامېرىكا ياۋروپا قاتتىق جاۋاب قايتۇردى. ئۈمىد ساداسى، 7-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇب. بۈگۈنكى خەۋەرلىرىمىز تۈگىدى، ۋەتەنداش. ھەممىسى قىسقا خەۋەرلەر، قىسقا خەۋەرلەر. تۈنۈگۈندىن بېرى، ئىككى كۈندىن بېرى تەييارلىغان خەۋەرلەر، سىز بۇنىڭدا كۆرۈۋېلىڭ. ھازىر جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ بىر كۈن ئىچىدە تەيۋەن بوغۇزىدا، ئانىڭدىن كېيىن بۇ قويۇپ بەرگەن راكېتا سىناقلىرى نەگە چۈشتى، ئۇنى بىلگىلى بولمايدۇ بۇنىڭ. ھازىر بۇ بىر تەھدىت سېلىۋاتامدۇ ياكى بىر ئىغۋاگەرچىلىك قىلىۋاتامدۇ، ۋەتەنداش، بۇنى بىلگىلى بولمىدى. بۇ ۋەزىيەتنى تېخىمۇ جىددىيلەشتۈردى. ئۇنىڭ ئۈستىگە ھازىر رۇسىيەدە ناتونىڭ يىغىنى ئېچىلىۋاتىدۇ. ۋاي، نېمە، رۇسىيە، تۈركىيەدە. تۈركىيەدە بۈگۈن بىر كۈن بولامدۇ، ئىككى كۈندىن كېيىن ئاخىرلىشامدۇ، شۇنداق. لېكىن تۈركىيەدە ئېچىلىۋاتقان بۇ يىغىنغا قارىسىڭىز، ناتونىڭ يىغىنى ھازىر تېمىلار، ماۋزۇلار باشقىچە. باشقىچە دېگەن ۋاقتىدا سەزگۈر بولۇۋاتىدۇ، ۋەتەنداش. سەزگۈر ۋەقەلەر، سەزگۈر گەپلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ھازىر بۇ ۋەزىيەتنىڭ جۇڭگوغا قانداق تەسىر كۆرسىتىدىغانلىقىنى بىلگىلى بولمىدى. جۇڭگودا ھازىر ئەمدى ھېلىقى ئەڭ مۇھىم نەرسە، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ تەكلىپى بىلەن شى جىنپىڭنىڭ ۋاشىنگتوننى زىيارەت قىلىشى. شى جىنپىڭ ۋاشىنگتونغا زىيارەتكە كەلسە، بۇ يىل 9-ئاينىڭ ئاخىرى، نەچچىنچى ئىدى؟ 24-مۇ، 28-كۈنى دېدى. ئەمدى ئارىلىقتا شى جىنپىڭ توغرىسىدا ئېلان قىلىنغان خەۋەرلەردە، مەسىلەن، ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ماقۇللىغان خەۋەرلىرىدە ۋە ماقۇللىغان قانۇن لايىھەلىرىدە، پىكىرلىرىدە، ئالايلى، مەسىلەن، نېمە، جۇڭگو كومپارتىيەسىنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۈچ تۈرلۈك جىنايىتىنى ئوتتۇرىغا قويۇپ، ئۇنى تەنقىد قىلدى. مۇشۇ ئىشلار ھازىر ھەممىسىنى بىرلەشتۈرۈپ كەلسىڭىز، ۋەتەنداش، بۇ زىددىيەتلەر كەسكىنلىشىۋاتامدۇ دەپمۇ قارايسىز، ئاندىن سۆزلىشىشمۇ بولۇۋاتىدۇ دەپمۇ قارايسىز. مۇشۇ ئارىلىقتا ئەمدى بۇ نېمە، قەيە؟ ئۇكرائىنا. ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى زېلېنسكىي مۇشۇ قېتىم بۇ نېمىدە ئېچىلغان يىغىنغا، ئىستانبۇلدا ئېچىلغان يىغىنغا ئۇمۇ قاتنىشىپتۇ. ئىستانبۇلدا ئېچىلغان يىغىنغا ئۇمۇ قاتنىشىپ، ئۇ چاقىرىلىپتۇ. گەپچە ھازىر غەرب دۇنياسى ئۇكرائىنا پىرېزىدېنتىنى قوللاپ مۇشۇ يەرگە كەلسە، ۋە ياكى ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى ۋە يەنە باشقا ھەربىي ئىشلارنىڭ ھازىر رۇسىيەگە قارىتىلغان ھەربىي ئىشلارنىڭ جىددىيلىكى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن نېمە جىددىيلەشتۈرسە، ھەم پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئاخىرقى تەقدىرى دېگەن مەسىلىگە يېتىپ كېلەمدۇ قانداق؟ ئاۋۋال ئۇ ئۇكرائىناغىمۇ ھۇجۇم قىلدى. ئۇكرائىنا ئادەتتىكىدەك بۇرۇنقى ھۇجۇمىنى داۋاملاشتۇردى. ئۇكرائىناغا ھۇجۇم قىلدى، نىشانسىز ھۇجۇم قىلدى. ئاھالىلەر، يەنى تۇرالغۇ ئۆيلەر، ئۇ يەر، بۇ يەر بومباردىمان قىلىندى. مۇشۇ ۋەزىيەت جىددىيلىكى ھازىر پىرېزىدېنت دونالد ترامپنىڭ پىلانى ئۇرۇشنى توختىتىش. ئۇرۇشنى توختىتىش، ئۇكرائىنا ئۇرۇشىنى توختىتىش. ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشىنى توختىتىش. مۇشۇ ئىش ئىشقا ئاشىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا ئۇكرائىنا سېپىدىكى ئۇرۇش توختىدى. ئەمدى ئۇ تەرەپتە ئىران. ئىراننىڭ ۋەزىيىتى قەيەرگە كېلىپ توختىدى؟ بىر كۈنى ئوتتۇرىغا چىقىدۇ، بىر كۈنى يەنە كەينىگە يېنىۋالىدۇ، بىر كۈنى بىر يىغىنغا قاتنىشىدۇ، قايتىپ بېرىپلا يېنىۋالىدۇ. ئەمدى ئىران شۇ ئىشنى قىلىۋاتىدۇ، ئۇنىڭغا قارىتا خەلقئارا جەمئىيەتنىڭ تەييارلىقى قانچىلىك؟ بۇنى ئالدىمىزدا كۆرۈشىمىز مۇمكىن، ۋەتەندىشىم. بۈگۈنكى خەۋەرلەرنىڭ ھەممىسى قىسقا خەۋەرلەر. قىسقا خەۋەرلەر بولغاندا، ھازىرقى جىددىيلىك ئىچىدىكى خەۋەرلەر. ھازىر جۇڭگو كومپارتىيەسى شۇ ئېيتقانلا، مەسىلەن، ئارىلىقتا نېمە دېدۇق؟ ھازىر شى جىنپىڭ، شى جىنپىڭ، يەنە بىر خەۋەردە شى جىنپىڭ ئۆزىنىڭ قىلىۋاتقان ئىشلىرىدىن ياكى سەل ئەيمەنگەندەك ياكى سەل ئەنسىرىگەندەك. ھازىر خۇ جىنتاۋ باشچىلىقىدىكى بۇ گۇرۇپپىغا ياكى نېمە دەيمىز بۇنى؟ بەزى سۆزلەر يامان سەزگۈر گەپكەن، ۋەتەنداش، ئۇنى ئېغىزدىن چىقارغىلى بولمايدىكەن بەزىدە بۇ ئاخباراتچىلىق دېگەندە. ئەمدى ھازىر خۇ جىنتاۋ گۇرۇھىغا شى جىنپىڭ ئۆزى خەت يېزىپ، ئىمزا قويۇپ دېگەندەك بىر نېمىلەرنى دەپتۇ، ھازىر لاۋرېنسنىڭ تور بېتىدە ئوتتۇرىغا چىقتى. بۇ قايسى تەرەپتىن؟ لېكىن ئۇنى دېسىڭىز، ھازىر يەنە شۇ شى جىنپىڭ رەھبەرلىكىدە ھازىر ئۈچ ئورۇنغا قويۇپ بېرىلگەن ھېلىقى راكېتا. راكېتانىڭ، مۇھەببەت راكېتاسى دېدۇقمۇ ھازىر؟ مۇشۇ راكېتانىڭ، بۇ بىر ئىغۋاگەرچىلىك. مۇشۇنداق بولغاندا بۇ ۋەزىيەتنىڭ ئاقىۋىتى نەگە بارىدۇ؟ ئېنىق قاراپ تۇرايلى، ۋەتەنداشلىرىم.